السلام عليڪم ناظرين اسلام آباد مان سنڌ ٽي وي نيوز جي پروگرام راڄڌاني ٽائيم سان گڏ آئون حاضر آهيان عطا راڄڙ. ناظرين اسان پنهنجي اڄوڪي هن پروگرام ۾ ڳالهائينداسون سنڌ جي صورتحال تي پاڪستان پيپلز پارٽي جا جيڪا موجوده حڪومت جا ڇهه سال پورا ٿيڻ وارا آهن انهن ڇهن سالن دوران سنڌ ۾ ڪهڙيون تبديليون آيون ڪيترا فنڊ مليا نئون اين ايس سي ايوارڊ به پاڪستان پيپلز پارٽي جي گذريل حڪومتي دور دوران آيو ۽ انهي ڪري تمام گهڻا وسيلا صوبن کي منتقل ٿيا ارڙهين آئيني ترميم ٿي ان وسيلي به سنڌ کي مختلف جيڪي شعبا آهن اهي ٽرانسفر ڪيا ويا وفاق کان ٻين صوبن کي به ٿيا ٻين صوبن جي ڀيٽ ڪنداسين سنڌ سان ته سنڌ ۾ هن وقت تائين ڇا ڪيو آهي موجوده حڪومت ۽ ان حوالي سان اسان کي جوائن ڪيو آهي نالي واري دانشور نصير ميمڻ صاحب نصير توهان کي ڀليڪار چئون ٿا توهان لاڳيتو لکندا رهيا آهيو سنڌ جي اشوز تي ۽ سنڌ ۾ جيڪا هن وقت صورتحال آهي ان کي ڪيئن تبديل ڪري سگهجي ٿو ڪهڙا مسئلا آهن انهن جو حل ڇا آهي ته اوور آل جيڪڏهن پاڻ ڏسون ڇهه سال پورا پيا ٿين پاڪستان پيپلز پارٽي کي لاڳيتو سنڌ ۾ هاڻي انهن ڇهن سالن ۾ تمام گهڻا وسيلا به اسان وٽ آيا اين اي سي ايوارڊ جي ذريعي ته اوور آل جيڪڏهن اسان ڏسون ته سنڌ ۾ پئسا به وڌيڪ آيا ان جي باوجود بهتري آئي يا بدحالي هاڻي وڌندي پئي وڃي. مهرباني عطا. توهان کي ياد هوندو ته 2008 کان اڳ ۾ مشرف وارو سڄو دور يا ان کان به اڳ وارو دور وفاق جي حوالي سان سنڌ کي ٻه وڏيون شڪايتون هونديون ۽ ان تي سڀ سنڌي هڪ آواز هيا ۽ اسان سمجهنداسين ته سنڌ جي ترقي ۾ اهي ٻه وڏيون شيون رڪاوٽ آهن. هڪڙو اختيار سنڌ وٽ نه هيا يعني صوبن وٽ نه هيا بحيثيت مجموعي سينٽرلائيزڊ قسم جو اسٽرڪچر هيو ايون جيڪي ڪائونسل آف ڪامن انٽريسٽ جا شعبا هئا تن تي به وفاق جو قبضو هيو اسان چونداسين ته ڀئي هي فلاڻا فلاڻا جيڪي اختيار آهن اهي وفاق ڪنٽرول ڪيون ويٺو آهي توهان پوليس وارا به اتان ٿا رکو ٿاڦيل حڪمران ٿا اسان جي مٿان مڙهيو، اهي اليڪٽيڊ آهن ڪونه، اهي هتي توهان جي ايجنڊا تي ڪم ٿا ڪن، توهان جي اتحادين کي خوش ٿا ڪن، هڪڙو پاسو اهو. ٻيو اسان چونداسين سنڌ جي وسيلن تي قبضو آ، توهان اين ايف سي ۾ صرف پاپوليشن جي بيسز تي شيئر ڪري ويٺا آهيو، آئل اينڊ گئس ريسورسز ۾ اسان جو شيئر نه ٿا ڏيو ۽ ٻيا اهڙي قسم جا جيڪو جي ايس ٽي آن سروسز هو اهو هيو. اهي ٻه ٽي شيون سنڌ جي حوالي سان سول سوسائٽي، سنڌ جي پوليٽيڪل ليڊرشپ، پوليٽيڪل سوسائٽي ان جون ڪمپلينس ٻه وڏيون هيون. 2008 کان پوء جيڪا اليڪٽيڊ گورنمينٽ آيون انهن جيڪي نسبتاً چڱا ڪم اهي آئيڊيل ته ڪونه هيون پر ٺيڪ آهي نسبتاً چڱا ڪم ارڙهين ترميم کان پوء توهان وٽ اختيار منتقل ٿيا ۽ جيڪو ستون اين ايف سي ايوارڊ هو ان جي ٿرو توهان کي سبسٽينشل امائونٽ وڌيڪ آيو آهي ٺيڪ آهي خود آئل اينڊ گئس ريسورسز تي ففٽي پرسنٽ مالڪي آئين جو حصو ٿي وئي آهي هاڻي اهو صوبن تي آهي ته ان کي ڪيئن ٿا ان رائيٽ کي اسرٽ ڪن ان سڄي عرصي دوران ويهي ڊيٽا ڪڍي ڏسو، بي انتها مشرف جي دور ۾ باء the V پئسو گهٽ نه آيو، جيڪر ڪير اهو چئي ته پئسو گهٽ هيو ته مان ان سان ايگري نه ڪندس، توهان هڪ هڪ ڊسٽرڪٽ ڪائونسل جي بجيٽ کڻي ڏسو، پوء جيڪر انهن سئو سئو ڪميونٽي سينٽرن جي نالي تي ڳوٺن ۾ ريسن جون ۽ چمچن جون اوطاقون ٺهرايون ته ان لاء اسان صرف وفاق کي بليم نٿا ڪري سگهون. اهي اختيار ۽ وسيلا جيترا آيا، مان نٿو چوان ته اهي جيترا ملڻ گهرجن ها ايترا آيا، پر مان چوان ٿو جيترا آيا انهن سنڌ جي ماڻهن کي سواء مايوسيء جي، سواء ڪرپشن ۾ وڌڻ جي، سواء وڏيرن ۽ ڀوتارن جا اڪائونٽ ڀرڻ جي سنڌ جي عام ماڻهوء کي ان مان ڪجهه هڙ حاصل نه ٿيو آهي. هي جيڪا اين ايف سي تي رائيٽس جي جنگ آ، هي جيڪا ڊيموڪريسي جي جنگ آ، هي جيڪا اختيارن جي جنگ آ، اها ڪو هنن اسيمبليء جي وڏيرن صرف وڙهي آ ڇا؟ اهي ته ويٺا ان دور ۾ آمرن سان گڏ هيا، ان دور ۾ به عياشون ڪندا، اها جنگ وڙهي توهان جهڙن صحافتي ورڪرن، غريب سياسي ورڪر جيڪي پٺين تي لٺيون کائيندا ۽ جيلن ۾ ڏينهن راتيون انهن پنهنجون جوانيون ڏئي ڇڏيون، سون جي تعداد ۾ نوجوانن جون زندگيون ويون، نوجوان گم ٿيا آهن، هي سڀ حاصلات انهي جدوجهد جو صلو آهي. ان جدوجهد جي صلي ۾ جيڪا ريسورسز ۽ جيڪي اختيار آيا، سڄي سنڌ گهمي ڏسو، ڏينهون ڏينهن سنڌ پوئتي آ، توهان کي ڪهڙي شيء سنڌ ۾ امپروومينٽ ۾ مون کي ٻڌايو نظر ٿي اچي؟ صرف رشوت جي بازار وڌي آ، دڪان نيا کليا آهن سياسي ۽ غير سياسي قسم جا. هي ڪورٽن ۾ پئي ٿو پيش ٿئي ته هڪڙي ڪارڊ تي ٻه ٻه سئو آرڊر جاري ٿيا آهن. تعليم واري وزير صاحب اهي ڪارناما انجام ڪري ويو. هاڻي ڪورٽن ۾ ڪيسن ڏهه ڏهه يارهن يارهن هزار ٻارهن هزار ڪوڙيون ڀرتيون ڪي ته 30 هزار جا انگ پئي آيا وچ تي. مڪاني ادارن جي بجيٽن جي حالت اها آهي ايترا ماڻهو ڀرتي ڪيا اٿن جو هاڻي ٻوهاري وٺڻ جا پئسا ڪونهن ڪي. سنڌ جي ڊسٽرڪٽ هيڊ ڪوارٽرز جي حالت ڏسو اتا تهان سڄو ملڪ اسان ۽ توهان گهمئون ٿا مختلف حوالن سان گهمئون ٿا معنيٰ ڪم ڪار لاء وڃون ٿا پنجاب جي يونين ڪائونسل جو هيڊ ڪوارٽر هنن کان گهڻو بهتر آ کنڊر ڪري ڇڏيو اٿن سڄي سنڌ جي ڊسٽرڪٽ هيڊ ڪوارٽرس ۽ تعلقي هيڊ ڪوارٽرن کي ڪو لنڪ روڊ سلامت ڪونهي ڪو I don't know Sindh ۾ development جي حوالي سان ٽوٽل جنهن کي سنڌي ۾ چئبو آهي ڪاريء وارا ڪک، ڪاريء وارا ڪک آهن سنڌ ۾. ذميوار اهي حڪمران آهن جن کي ماڻهن ووٽ ڏنا آهن. ذميوار اهي حڪمران آهن جن ماڻهن سان جمهوريت جا واعدا ڪيا، جن ماڻهن کي منشورن ۾ وڏا وڏا ساوا باغ ڏيکاريا. هاڻ اهي ماڻهن جا ريسورسز تباهه ٿيا. هاڻي هزار رپين جي لاء مايون سنڌ جون وتن ٿيون ان خيراتي ڪارڊن جي پٺيان قطار هڻنديون، روز 10 ڄڻيون لٺيون ٿيون لٺيون کائي زخمي ٿيون ٿين، ڪي گرمين ۾ بيهوش ٿيون ٿين، هڪڙي تذليل آهي سڄي سنڌي سماج جي نه پر نصير اها صاحب پئي ٿئي. ڏسو هي 6 بجيٽ پاڪستان پيپلز پارٽي پيش ڪيا آهن لاڳيتا هڪ ٻئي جي پويان، هر بجيٽ ۾ اسان ڏسون ٿا ترقياتي جيڪي رٿائون آهن جيڪي مختلف پيڪيجز آهن مختلف شهرن لاء اهي انائونس ٿين ٿا، اربين روپيا ان لاء مختص ڪيا ٿا وڃن پر عملي طور تي آن گرائونڊ اسان کي ڪجهه به نظر نٿو اچي ته اهي پئسا وڃن ڪيڏانهن ٿا، ان تي واچ ڊاگ جو ڪردار ڪير ادا ڪندو، رڳو دانهون ويهي ميڊيا تي ڪرڻ يا اخبارن ۾ ڪالم لکڻ اهو مسئلي جو حل آهي. ڏسو هاڻي ڪردار ڪنهن جو ڇا ٿو ٺهي انهي تي ڳالهائڻو پوندو. سڀ ماڻهو چوندا آهن ته عملي ڪردار نٿو ٿئي. ڏسو عملي ڪردار ڇا آهي؟ هر اداري جي پنهنجي نوعيت آهي نه ڪردار جي. اسڪول وارو پڙهائيندو، اسڪول وارو آرٽيڪل نه لکندو. صحيح. توهان جو عملي ڪردار هي پروگرام ڪرڻ آهي. توهان جو عملي ڪردار ماڻهن تائين شعور ۽ ڄاڻ پهچائڻ آهي. اسان جهڙا ڪمزور ماڻهو جن وٽ ٻي وڏي سگهه ڪانهي اسان قلم کڻي ٻه چار انگ اکر کڻي جيڪو اسان جو تجزيي جي صلاحيت آهي ڪجهه نه ڪجهه پنهنجي طرفان لکنداسين ڪنداسين. اهو واچ گارڊ آهي نه توهان جيڪو سوال ڪيو نه واچ گارڊ ڪير ٿيندو توهان واچ گارڊ آهيو نه سنڌي ميڊيا جيڪو شاندار ڪم ڪيو آهي مون کي ان سان ٻيا ڪئي اختلاف آهن پر سنڌ جي ڊولپمينٽ جي حوالي سان سنڌ جي پاليٽڪس جي حوالي سان سنڌ کي عام ماڻهو کي آگاهي ۽ ڄاڻ ڏيڻ جي حوالي سان سنڌي ميڊيا هڪڙو شانائتو ڪم ڪيو آهي. اهو اهو پريڪٽيڪل ڪردار آهي نه اهو واچ گارڊ جو رول آهي نه هاڻي ان کي چينج ڪير ڪندو سوال آهي اهو چينج ڪرڻ جا ٻه رستا هڪڙو بنياد ڏسو سول سوسائٽي اسان جنهن جي ڳالهه ڪيون ٿا اهو اها ئي واچ گارڊ وارو رول ڪندي رڙ ڪندي واڪو ڪندي ليٽر لکندي فورمز تي ويندي سول سوسائٽي بندوق ته ڪانه کڻندي نه توهان ڇا ڪندو توهان اهو ئي ڪندو نه رستا ڇا آهن رستو صرف ۽ صرف پوليٽيڪل اهو ڪير ڪري سگهي ٿو؟ ان جا ٻه رستا آهن. هڪڙو سنڌ جو اهو ماڻهو آهي جنهن وٽ ووٽ جي طاقت آهي، جنهن کي پنجن سالن کان پوء ووٽ جو هٿيار ملي ٿو. ٺيڪ آهي. اهو پنهنجو ووٽ ڪيئن ٿو استعمال ڪري، ڪنهن کي ٿو اسپيس ڏئي، ڇا اهو هزار رپئي جي خيراتي ڪارڊ جي پٺيان ڌڪا کائڻ ۽ تذليل جي لاء ووٽ ڏيڻ ٿو چاهي يا پنهنجي هڪڙي شاندار قومي تاريخي حقن جن اربين ڊالرن جي هيء ڌرتي مالڪ آهي ان جي رائيٽ لاء ٿو بيهي، اها چوائس آهي سنڌ جي ماڻهن وٽ. ٻيو رستو آهي اهي پارٽيون جيڪي سنڌ جي نيشنلسٽ نيشنل رائيٽس جي لاء جدوجهد جي دعويٰ ڪن ٿيون اهي ڪير به هجن مذهبي به ڪي ڌريون چون ٿيون ته اسان به نيشنلسٽ رائيٽ پيپلز پارٽي سڀ کان وڏي دعويدار ٿيندي آهي سنڌ جي قومي حقن جي سنڌ جون قومپرست جماعتون ان ۾ ڪئي جماعتون آهن ٻه ٽي وڏيون جماعتون آهن ٻيون ننڍيون ننڍيون ڪئي جماعتون آهن انهن جو وڏو رول ٿو ٺهي اسٽرگل ڏسو پوليٽيڪل اسٽرگل ئي ساليوشن آهي. نه پر اهو ئي ته جيڪو گيپ آهي جيڪو نظر اچي ٿو يعني ڪه ميڊيا پنهنجو ڪردار ادا ڪري ٿي دانشور ڪن ٿا جيڪي مختلف سول سوسائٽي جا ماڻهو آهن اهي به ڪن پيا جيڪو توهان چئو ٿا لکڻ پڙهڻ جو شعور آگاهي ڏيڻ جو ٻئي پاسي حڪومت آهي اها بجيٽ ۽ اهي سڀ معاملا جيڪي ٿين ٿا پر وچون جيڪو وچ ۾ جيڪو شيء بچي ٿي جيڪو توهان چئو پيا ته سياسي جدوجهد يا جيڪي اتي ڪرپشن ٿئي ٿي ٻيا اشوز ٿين ٿا اهو ڪردار جن کي ادا ڪرڻ کپي اهو به ته ڪم صرف اسان وارو ئي پيا ڪن نه ته ڪٿي اچي ٽاڪ مان ايگري ٿو ڪيان هن مان ايگري ٿو ڪيان توهان سان توهان جيڪا اها ڳالهه ڪيو ٿا ته خود سياسي ڌرين جي ڪردار ۽ سول سوسائٽي جي ڪردار ۾ هڪڙو ٿورو فرق هوندو آهي ڏسو پنهنجا پنهنجا رولس آهن نه سول سوسائٽي سڄي دنيا ۾ ڇا ڪندي آهي لک پڙهه جو ڪم ڪندي ريسرچ جو ڪم ڪندي ماڻهن کي ڊيٽا ٻڌائيندي ماڻهن کي فيڪٽس ٻڌائيندي ماڻهن کي ڪمپيريٽو ايناليسز ڪري ڏيندي يا ڪنهن اسٽيج تي ٿورو وڃي ڪي نوان ماڊل سيٽ ڪندي ماڻهن کي دنيا جي ٻين معاملن جي ڄاڻ ڏيندي اهو بنيادي طور تي شعور ڏيڻ، سمجهه ڏيڻ ۽ ماڻهن کي ڪا ڊائريڪشن ڏيڻ جو ڪم ڪندي آهي سول سوسائٽي. صحيح. جيڪو پوليٽيڪل سوسائٽي آهي پرائمري رول ته ان جو آهي. سڀ کان اتم سياسي ڌريون آهن. مان بار بار اها شيء چوندو آهيان. اسان تان جو رول ڏاڍو ننڍڙو آهي. اسان جيڪا شيء ماڻهن تائين پهچائينداسين ان جي نتيجي ۾ جيڪو ماڻهن وٽ هڪڙو ذهني ردعمل ڪريئيٽ ٿيندو ان کي سياسي ڊائريڪشن ته سياسي ڌر ڏيندي نه. هاڻي سياسي ڌريون جيڪي سنڌ ۾ آهن اهي ڪير آهن انهن جو ته ٿورو اناليسس ڪيون. هڪڙي ته خود سياسي ڌر وڏي ۾ وڏي ته پاڪستان پيپلز پارٽي آهي نه. ٺيڪ آهي هاڻي ان جي اندر ڪي منسٽر ڪي صلاحڪار ڪي ٻيا عهديدار ڪرپشن ڪندا ۽ ڪندا هوندا هر پارٽي ۾ هوندا ائين ناهي ته ڪو پيپلز پارٽي ۾ سوال اهو آهي ته هي جيڪا لکن جي تعداد ۾ پيپلز پارٽي جو ڪارڪن آهي سنڌ ۾ ۽ تمام وڏي پارٽي آهي ان ۾ ڪو به شڪ ڪونهي اهو ڇو چپ آهي؟ اهو ڇو نٿو پنهنجي قيادت کان سوال ڪري ته هي سنڌ جي تباهي ڇو پئي ٿئي؟ بنيادي ذميواري ان پارٽيء جي اندر ويٺل ليڊر، ان پارٽيء جي اندر ويٺل ڪارڪن جي آهي، جنهن وٽ حڪومت جو حق مليل آهي. ان کان پوء اچو هلو اهي ڪن ٿا نٿا ڪن، ڪن جي مصلحت هوندي، ڪن جي مجبوري هوندي، ڪن جو ان سڄي ڌنڌي ۾ شيئر هوندو، ڪي ويچارا ڊڄندا هوندا ۽ ٻيا هوندا لاتعلق. اهي ئي ڪيٽيگريز مون کي نظر ٿيون اچن. پر مجموعي طور سان ٻي ڳالهه مسئلو اهو آهي ته پيپلز پارٽي هاڻي پارٽي نه رهي آهي. ڪارڪن ڳالهائي ته ڪنهن سان ڳالهائي. چوڻ ڪاڻ ته لکين ڪارڪن آهن، انهن جي هڪڙي جذباتي وابستگي به آهي. پر پارٽي جي اندر ڪو فورم هجن نه، ڪو اهڙو پراسيس هجي جنهن ۾ ان جو وائس وڃي نه، جنهن جي ٿرو ڪنهن کي اڪائونٽبل ڪري سگهي نه. هاڻي پارٽي جو صدر مثال طور قائم علي شاهه صاحب آ، توهان سمجهو ٿا ٺلهه جي ڪنهن ورڪر جي پهچ هوندي قائم علي شاهه صاحب تائين؟ هو ضلعي جي صدر تائين نه پڄي سگهندو. ظاهر آهي ڪونه هوندي اها. ڪونه هوندي. تنهن ڪري پارٽي جا اسٽرڪچرس ويا آهن ختم ٿي، هاڻي انڊيويجوئلز فيصلا نه نصير صاحب ڏسو پاڻ پيپلز پارٽي تي ته تنقيد هر پروگرام ۾ ڪيون ٿا، ڳالهه اها ته پيپلز پارٽي ته ڪجهه ڪري نٿي. مان ٻئي پاسي به اچان ٿو. ٻيون پارٽيون ڪهڙيون آهن ان ۾ وري ٻه ڪيٽيگريز آهن. هڪڙيون پارٽيون آهن جيڪي خود پارلياماني پاليٽڪس جو حصو آهن ۽ مخالف ڌر آهن. ٻيو رول ٺهي ٿو انهن جو. هاڻي بدقسمتي سان مخالف ڌر جي اندر ڇا ٿو ٿئي ته اهي ڪڏهن خود انهن جا اتحادي ٿيو وڃن، ڪڏهن وري ڪن تي معاملا نٿا ٺهن، معاملا نه ٺهن ٿا، ٻيو ڪو پرنسپل اسٽينڊس ڪونهن ڪي انهن جا. مثال طور هاڻي فنڪشنل ليگ جي سربراهه جنهن چئي ڇڏيو ته هي حر جماعت جي پارٽي آهي ته پوء هاڻي ان کان اسان ڇا سوال ڪنداسين؟ بلڪل. هو چوندا اسان جي سائين ته پيراڻي گادي آهي جماعت جي پارٽي آهي، ٺيڪ آهي جنهن کي شوق آهي اهو اهو ڏسي ويندو، ان ڳالهه ڪئي آهي کري، مون کي اختلاف آهي اها ٻي ڳالهه آهي، ان ڳالهه چٽي ڪئي آهي، جيڪي ويٺا آهن اسان سمجهون ٿا اهي هاڻي ان پيراڻي گاديء جو حصو آهن، تنهن جي ڪري انهن کي جيڪا مٿان لائين ملندي ويچارا ان تي هلندا، اهو پنهنجو وائس نه ڏيندا. ٻيون جيڪي مخالف ڌر ايڪڙ ٻيڪڙ ڪاهي اها هاڻي حڪومتن جو حصو ٿيا ويٺا آهن، ايم ڪيو ايم به حڪومت جو حصو ٿي ويٺي آهي. هاڻي چون ٿا پارليامينٽ پاليٽڪس کان ٻاهر ان ۾ خاص طور تي جيڪي وڏي سنڌ ۾ ڌر بنجي ٿي مجموعي طور اها بنجي ٿي قومپرست پارٽيون. بلڪل. قومپرست پارٽيون رڙ واڪا ته ڪن ٿيون، دانهون به ڪن ٿيون، ڪڏهن هتي مظاهرو ڪڏهن هتي مظاهرو، بيان، مذمتون، پريس رليز، پر سڌي سڌي ڳالهه آهي ته هاڻي سنڌ کي ان قسم جي هلڪي ڦلڪي ٽريٽمينٽ سان اهي هاڻي ٺيڪ نه ڪري سگهنديون. اهو جيڪو مخالف ڌر جو ٻاهران ويهي پاليٽڪس ڪرڻ جو اهو انداز آهي ان کي ان جي منهنجي خيال آهي ريوزٽ ڪرڻ جي ضرورت آهي. انهن کي پنهنجي طور طريقن کي جدوجهد جي طريقن کي ريوزٽ ڪرڻ جي ضرورت آهي. خود ڀلا جيڪي نيشنلسٽ پارٽيز آهن انهن جا اندروني اناليسز ڪيو، هڪڙو ته الائي گهڻا ڌڙا ٿي ويا آهن خبر نٿي پئي، ٻه چار وڏين پارٽين کي ڇڏي ڪري باقي سوري ٽو سي ٻين ماڻهن انهي ڪري ننڍيون ننڍيون ڌريون ٺاهيون جو انهن جا پنهنجا ويسٽيڊ انٽريسٽ آهن. بلڪل. اڇا جيڪي وڏيون ڌريون آهن انهن ۾ به ڪن جا پنهنجا ويسٽيڊ انٽريسٽ آهن انهن جي ڪا ڊائريڪشن ڪونهي. قومپرست پارٽين ۾ وڏي پيماني تي جيڪا انهن تي تنقيد آهي اها جائز تنقيد آهي، ڪرائيم جو حصو آهن، ڀتا خوري ڪن ٿا، ڳالهيون وڏيون ڪن ٿا سن جي حوالي سان، ڪڏهن پلاٽن جا مسئلا، ڪڏهن زمينن جا مسئلا، هنن جون ترجيحات بدقسمتي سان بيان ڏيڻ جي حد تائين وڏا ٺيڪ آهن، ڪانفرنسون به ڪن ٿا، ڪڏهن ڪڏهن مظاهرا به ڪن ٿا، پر هنن کي پنهنجو هائوس آرڊر ۾ آڻڻو پوندو، ڪارڪن اتي به فرسٽريٽ آهي، توهان ڏسو ڪراچيء ۾ 23 مارچ تي ٻه مون خبر ناهي 3 لک، 4 لک، 5 لک، 6 لک. تمام وڏي سياسي طاقت جو سنڌ جي ماڻهن مظاهرو ڪيو. هاڻي ان کي قيادت ۾ اها اهليت هجڻ گهرجي جو ماڻهن جي ان ردعمل کي ڊائريڪشن ڏئي، ليڊرشپ ڏئي نه، اها نٿي پئي ٿئي، گيپ اتي اچي ويو آهي. تنهن جي ڪري هر پاسي اسان کي جيڪا هڪڙي وڏي هڪڙي موت جهڙي ماٺار ٿي نظر اچي ڪڏهن ڪڏهن، جيڪو هيڏي انياء کان پوء جيڪو ردعمل هجڻ گهرجي، اهو جيڪو نظر نٿو اچي ان جو سبب اهو آهي ته هر پاسي ڪو ويسٽيڊ انٽريسٽ آهي يا ٻيون مصلحتون آهن ان جي ڪري اسان کي تبديلي نٿي نظر اچي سنڌ ۾. چلو ٽائيم ٿيو هڪڙي بريڪ جو. ناظرين هلون ٿا بريڪ تي، بريڪ کان پوء اسان واپس جڏهن اينداسون ته ڪوشش ڪنداسون نصير ميمڻ صاحب سان ڳالهه ٻولهه ڪريون ڀارتي چونڊن جي حوالي سان اتي جيڪا تمام وڏي تبديلي آئي آهي ڪانگريس کي شڪست ٿي ۽ بي جي پي هڪڙي واضح اڪثريت سان کٽي آئي آهي ته اتي ڪهڙا سبب آهن ۽ جيڪڏهن اسان پاڪستان ۽ ڀارت جي سياست ڏسنداسون اتي جو سماج ڏسنداسون اتي جا مسئلا ڏسنداسون ته انهن ۾ تقريبن هڪ جهڙائي آهي پر ۽ اتي ڪانگريس جي جيڪا ڪارڪردگي رهي ان جي ڀيٽ جيڪڏهن پاڪستان پيپلز پارٽي جي ڪارڪردگي سان ڪجي ته ان ۾ ڪو اسان کي نظر نه ايندو پر ان جي باوجود ان تي اسان چاهينداسون ته نصير ميمڻ صاحب پنهنجو جيڪو تجزيو آهي اهو پيش ڪن. اچون ٿا ننڍي ساهي کان پوء. ناظرين پروگرام ۾ ٻيهر ڀليڪار. نصير صاحب هاڻي جيڪڏهن اسان ڀارت ۾ هاڻي جيڪي تازيون چونڊون ٿيون آهن انهن جي ڀيٽ ڪريون پاڪستان ۾ ٿيل چونڊن سان ڪانگريس جي ڪارڪردگي ڇا رهي پاڪستان پيپلز پارٽي جي ڇا رهي هتي ڪانگريس کي ايتري بدترين شڪست ٿي اچي هتي پاڪستان پيپلز پارٽي جيڪڏهن رڳو سنڌ جي حوالي سان ڏسون ته پهرين جي ڀيٽ ۾ به وڌيڪ سيٽون کٽي آئي هاڻي ان ۾ ڇا پيپلز پارٽي جو ڪو ٻيو ڪرشماتي ڪو معجزو اهو ٿيو آهي يا ان کي فرشتن جي ڪا سپورٽ هئي يا وري ڪو متبادل نه هو جنهن جي ڪري پاڪستان پيپلز پارٽي آئي آهي ٻيهر. پهرين ڳالهه ته انڊيا جي چونڊن جي حوالي سان مان پرسنلي سمجهان ٿو ته اهو هڪڙو تمام وڏو سيٽ بيڪ آهي ته بي جي پي جهڙي رجعت پسند ڌر مان چوندو اڃا به پاڪستان ان معاملي ۾ ته پوء گهڻو اڳتي آهي اسان وٽ جماعت اسلامي وارا چار سيٽون کڻڻ لاء پريشان هوندا آهن. بلڪل. پر بي جي پي جيڪا هڪڙي ڪٽر مذهبي رجعت پسند ڌر آهي، جنهن جو سڄي پاليٽڪس جو بنياد هندو پرستيء تي ٻڌل آهي ۽ مسلمان دشمني ۽ پاڪستان دشمني ان تي ٻڌل آهي، ان ڌر جو هيڏي وڏي جيڪا سيڪيولر اسٽيٽ سڏائي، ملڪ سڏائي ۽ جتي ڏيڍ ڪروڙ سوا ارب جي آبادي جيڪا سڀ کان وڏي ڊيموڪريسي ڪليم ڪري، ٿيو ته ڊيموڪريٽڪ پراسيس آهي ان کان انڪار ڪونهي. بلڪل. پر اتي اهڙين فورسز جو ايڏي وڏي سگهاري طور تي اڀرڻ، بي جي پي جون اڪيليون سيٽون رڳو ڏسو، منهنجو خيال آهي 280 کان مٿي سيٽون هينئر تائين اچي چڪيون ۽ ڪانگريس مشڪل سان چاليهه ٻائيتاليهه الائي ٽيتاليهه پر اتحاد جون سيٽون 340 اتحاد جون سيٽون ڪل ملائي 340 آهن، شو سينا آهي، ساڳيو ساڳيون ڌريون ساڳيو مائنڊ سيٽ آهي ته هي جيڪو هن ريجن جي اندر جنونيت ۽ انتها پسندي وڌي پئي مجموعي طور اها ڀلي ڪهڙي به مذهب جي هجي، هڪڙي ڳالهه ذهن ۾ رکڻ گهرجي ته جنونيت ڪنهن به مذهب جي نالي تي ٿئي، ڪنهن به ٻي سڃاڻپ جي نالي تي ٿئي، اها انتهائي خطرناڪ شيء آهي. سو هن خطي ۾ اڳي ئي اسان ڏٺو پيو، توهان کي ايران ۾ آرٿوڊاڪسي نظر اچي ٿي، توهان افغانستان ۾ ڏسو ٿا ڪهڙيون قوتون اتي پاورفل پيون ٿين، توهان جي سامهون آهي پاڪستان ۽ انڊيا بدقسمتي سان هاڻي انهي رستي تي اچي ويو آهي. انهي سان هن خطي جي اندر وڌيڪ معاملا مون کي لڳي ٿو خراب ٿي سگهن ٿا. سو پهرين ڳالهه اها. هاڻي اچون ٿا ته ڪانگريس هارايو، توهان ڪمپيئر ڪيو ٿا ته پيپلز پارٽي، پر هاڻي ڪانگريس جو جيڪو اقتدار جي ڊيگهه آهي اها پاڪستان هندستان ٺهڻ کان وٺي جي دور کان وٺي ان جو هڪڙو راڄ آهي. ان جي ڀيٽ ۾ پيپلز پارٽيء جا اڃا ٿيا آهن 40 سال. ڪانگريس وقت به وقت ڏاڍي هڪڙي پروگريسو ۽ سٺي جماعت هئي ڪنهن دور ۾ تمام هن جا هڪڙو هڪڙا ريڊيڪل ويز هيا ۽ ايون نه رڳو ان جيڪا اتي ڊولپمينٽ ٿي آهي ڀارت ۾ ان جيڪا گروٿ ريٽ آهي اڪانامي جي ڊولپمينٽ آهي اها پنهنجي جاء تي پر جيڪا هنن هڪڙي ڏاڍي انٽيليجنٽ قسم جي جيڪا فارين پاليسي رکي اها نهروء جي دور کان هنن اڊاپٽ ڪئي اها تمام شاندار هئي. وچ تي توهان کي ٿورو جيڪو گند نظر اچي ٿو اهو اندرا گانڌي جي دور ۾ جڏهن ايمرجنسي لاڳو ٿئي ٿي ۽ خير مسئلا ته وڏا آهن وڏو ملڪ آهي پر بنيادي ڳالهه ڇا هئي ڪانگريس پرفارم آهستي آهستي ماڻهن جي اسپيريشن تي پورو نه پئي لٿي وقت سان گڏ ان جي به انسٽيٽيوشنل ڊڪي ٿيو آهي ليڊرشپ جو ڪرائسس اتي به سيريس رهيو آهي ۽ اتي ٻيا ڪئي طرح جا مسئلا ڪانگريس سان ٿيا آهن ڇا ٿيو آهي ته جيڪر پيپلز پارٽي به اهو سڀ ڪجهه ڪري پئي جيڪر اسان ائين ڪمپيئر ڪيون ته جيڪر پاڪستان ليول تي ڏسو ته پيپلز پارٽي سان به لڳ ڀڳ اهو ئي ڪم ٿيو آهي سنڌ جي سچويشن ٻي آهي ائين اتي به ڪجهه اسٽيٽس هونديون جتي ڪانگريس جو اڃا به اسٽرانگ هولڊ هوندو هينئر به راهول پنهنجي اباڻي سيٽ ڪليم ڪئي آهي 43 سيٽون ڪڍي آهن سيٽون ٺيڪ آهي ڪجهه اسٽرانگ هولڊ پاڪيٽس هن جا به هوندا پيپلز پارٽي به مجموعي طور پاڪستان ۾ هڪڙي پاڪيٽ ۾ وڃي رهي آهي سنڌ هڪڙو پاڪيٽ آهي بلڪل بلوچستان ۾ هن جي ڪا توهان کي نظر نٿي اچي ڪي پي ۾ غائب ٿي وئي، پنجاب ۾ وائپ آئوٽ ٿي وئي. سو جيڪڏهن نيشنل ليول تي ڏسندو ته ڳالهه ساڳي آهي. پر جيڪڏهن توهان رڳو سنڌ جي ڪمپيريزن ۾ ٿا ڏسڻ چاهيو ته پيپلز پارٽيء جي جيڪا سڀ کان وڏي خوش قسمتي آهي اها اها آهي ته ان جا مخالف ان کان بدتر آهن. صحيح. معنيٰ بنيادي شيء اها آهي. بنيادي شيء آهي. مثال ان جا مخالف ڪير آهن نواز ليگ آهي، اها جماعت اسلامي هوندي، اها عمران خان جي تحريڪ انصاف هوندي، ها فنڪشنل ليگ هوندي. هاڻي اهي نه پرو پيپل پاليٽڪس ٿا ڪن، نه ماڻهن وٽ هنن جو ان طرح جي ڪا پينيٽريشن آ، نه هنن وٽ ڪو متبادل بهتر پروگرام آ، نه ڪا هنن کان بهتر قيادت آ، ڪنهن به حوالي سان نيشنلسٽ آهن انهن جي پارلياماني پاليٽڪس جي اڃا هو نرسري تي ليول تي پهتا آهن، اڃا ڪي جي ليول تي وڃن اڃا گهڻو سفر آ، هڪڙو ڊفرنٽ انهن کي مان ان ڪري نٿو ڪمپيئر ڪيان جو هنن جي پوليٽيڪل پچ بلڪل ڊفرنٽ رهي آ. بلڪل. سو پيپلز پارٽي وٽ هڪڙو کليو ميدان آ سنڌ ۾. سمورين معنيٰ اختلاف راء جي باوجود ماڻهن وٽ سو بيزاريون آهن، سو مسئلا آهن پر هو چون ٿا ته ٻئي پاسي ته هن کي ٻيڻو وڌيڪ انڌوڪار ٿو نظر اچي آنيسٽلي اهي ٻيا جيڪي ٻيا جيڪي مختلف دورن ۾ تجربا ٿيا به تجربا ٿيا جڏهن ون مين ٻيون جيڪي ڌريون هيون اهي سڀ آزمايل آهن. بلڪل. پر پيپلز پارٽي ۾ سو خرابيون آهن پر پيپلز پارٽي اهو ته ڪونه ٿي چئي ته اسان فلاڻي روحاني گاديء جي پارٽي آهيون. اسان وٽ ٻيو ڪو ٻين لفظن ۾ نٿو اچي سگهي. بلڪل. ته هاڻي اهي جيڪي رجعتي ٽرينڊس آهن ان جي نتيجي ۾ ماڻهو چون ٿا ته پوء ڀئي اسان پيراڻين گادين وٽ ته پاليٽڪس نه ڪري سگهنداسين. انهن وٽ جن کي ڪرڻ جي دل چاهي ٿي اهي ڪن ٿا. تنهن جي ڪري توهان ڏسو نه متبادل وڏي پيماني تي جيڪو سنڌ ۾ خال آهي سياسي متبادل جو اهو هڪڙو وڏو پرابلم آهي. مان هڪ عام سنڌي ماڻهوء جي توهان کي اسان کي ان جي جيڪا پيراڊاڪس آهي جنهن مونجهاري جو شڪار آهي ان کي اسان کي سمجهڻو پوندو. معنيٰ چئي سگهجي ٿو نه ته اسان جي مسئلن جو جيڪو بنياد آهي اهو متبادل نه هجڻ آهي باقي. هڪ وڏو بنياد اهو آهي سڀ کان اهم بنياد اهو آهي. ٻيو مان چوان ٿو ڀلا ٺيڪ آهي اسان وٽ متبادل ڪونهي سنڌي ماڻهن وٽ متبادل نه هجي پر سنڌي ماڻهو سوال ته ڪري متبادل کان پهرين رڳو پڇاڻو ته ڪري ان ئي پارٽي کي ووٽ ڏين مون کي ان سان به اختلاف ڪونهي ڏسو مان سنڌ ۾ جنهن تبديلي جي ڳالهه ڪيان ٿو مان اها نٿو چوان ته پيپلز پارٽي هٽايو ۽ بي ۽ سي آڻيو مان اهو نٿو چوان مان چوان ٿو سنڌ جو ماڻهو بغير سوال جواب جي بغير قومي مفادن جي شرطن کي لاڳو ڪرڻ جي ذاتي مفاد نه بغير اڪائونٽبلٽي جي ڪنهن کي به اقتدار نه ڏي اها پيپلز پارٽي هجي، اها فنڪشنل ليگ هجي، اهي قومپرست جماعتون هجن، ڪير به معنيٰ هجي. قومي احتساب ٿيڻ کپي. قومي احتساب ڪن، پوء ڀلي پيپلز پارٽيء جو ڪن، پيپلز پارٽي اڪائونٽبل ٿي ايندڙ سئو سال رول ڪري، مون کي پيپلز پارٽيء سان ڪو به پرابلم نه هوندو. پر ان ان ڳالهه تي سان ته ڪو به انڪار نه ڪندو ته ذاتي جيڪو مفاد آهي اهو اسان جي ووٽر جو هن وقت ترجيح آهي هو ڪري ٿو پنهنجو ذاتي مفاد حاصل ڪري ٿو ان کان پوء ووٽ ڏئي ٿو مثال طور تان رويو ۽ پيپلز پارٽي ذاتي مفاد ماڻهن جا اهي حل ڪري ٿي. هاڻ ڏسو ننڍي پيماني تي مثال طور ماڻهو اسان جن جي سوچ ڇو ته جڏهن تان دروازا سڀ ماڻهن جا بند ڪيا هجن 60 70 سال ماڻهو جيڪو غريب ماڻهو ويٺو آهي ڪنهن ريموٽ ايريا ۾ هڪڙي جهوپڙي ۾ ويٺو آهي اهو چئي ٿو يار هي مون کي هزار رپيا ڏين ٿا اها تمام وڏي ڳالهه آهي ان لاء هو ويچاري عورت کي ڪڍي ٿو اها لٺيون به کائي ٿي اها بيهوش به ٿئي ٿي ان جي تذليل به ٿئي ٿي پر هن کي اها خبر ڪانهي ته جنهن جهوپڙي ۾ رهيو ويٺو آهي ان کان ڪجهه ڪلوميٽرن جي فاصلي تي هڪڙو تيل يا گئس جو اهڙو وڏو رزرو هوندو جنهن مان اربين رپيا نڪرندا هوندا انهن اربين رپين ۾ هن کي جائز شيئر نه ٿي ڏئي حڪومت يا اتي ڪا انڊسٽري لڳائي هن کي عزت ڀريو روزگار نه ٿي ڏئي، هن کي هزار رپئي جي خيرات تي رکي ان جي سينٽيمينٽ کي ڪيپچر ڪري ان جي نالي تي هن کان ووٽ وٺجي ٿو ۽ بدقسمتي اها آهي ته اهو ماڻهو چئي ٿو يار منهنجي ڪل ڪائنات اهو هزار رپيا يا منهنجي ڪل ڪائنات اها جيڪا مون کي ڪچي ڪلارڪي ملي منهنجي اها ڪائنات آهي. نه پر بدقسمتي پوء اسان جي اها اها ڪونهي ته جيڪو پاڪستان پيپلز پارٽي ماڻهو کي اهو خيرات وٺڻ تي هيرايو هي حڪومت جيڪا آئي آهي مسلم ليگ نون جي اهو به ته ساڳيو ڪم پئي ڪري. ڏسو مسلم ليگ نون مان مان هڪڙي ڳالهه کي ٿورو ايڪسپلين ڪيان ته سوشل سيڪيورٽي پروگرامس جي خلاف مان ڪونه آهيان مان چوان ٿو ٺيڪ آهي سڄي دنيا ۾ اهڙا پروگرامس هوندا آهن الٽرا پوئر کي حڪومتون سبسڊيز ڏينديون آهن ۽ ٽارگيٽيڊ سبسڊيز ڏينديون آهن مسئلو اهو نه آهي اهو توهان ڪريو پر ان جي پيرلل ٽريڪ تي توهان سوسائٽي ۾ ميرٽ ۽ ڊولپمينٽ جا بنياد ته رکندا وڃو نه ته اسان چئون ٿا ته ٺيڪ آهي هي اڄ سبسڊي ڏيون ٿا ايندڙ ويهن سالن ۾ ٽيهن سالن ۾ چاليهن سالن ۾ اسان ايليمينيٽ ڪنداسين هي اسان جو پروگرام آهي گڏ اسان انڊسٽريل گروٿ پيا ڪريون گڏ اسان ٻيون ڊولپمينٽ ۾ انويسٽمينٽ پيا ڪريون اسان هيومن ڊولپمينٽ ۾ انويسٽ پيا ڪريون ۽ اسان جو ٽارگيٽ آهي ته ويهن سالن کان پوء خيرات تي نه هلندا ماڻهو هي هڪڙي مجبوري آهي جو 60 سالن جي اڪيوميليٽيڊ پاورٽي آهي اسان کي ماڻهن کي رليف ڏيڻو آهي ائين هجي ته مان ايگري ڪريان نواز شريف پنجاب ۾ ائين پيو ڪري شهباز شريف هو هڪڙي طرف تمام بهترين گورننس رکيون ويٺو آهي، خاميون اتي به آهن، هيڏو سارو صوبو آهي مان نٿو چوان ته آئيڊيل آهي، سنڌ سان ڪمپيئر ڪندو ته هزار ڀيرا بهتر هنن جي حڪمراني آهي. نه نصير صاحب 54 لک يا ڪو 57 لک ماڻهو آهن جيڪي بينظير انڪم سپورٽ پروگرام مان فائدو وٺن ٿا، هي هزار ٻارهن سئو رپيا جيڪو منٿلي ملي ٿو ته ڇا هن پروگرام جي ڪاميابي تڏهن چئبي جڏهن اهو انگ گهٽجي يا اڃا وڌي؟ ختم ٿي وڃي. جيڪر پيپلز پارٽي يا ڪنهن به پارٽيء جي جيڪر توهان کي سڪسيس ميئر ڪرڻي آ ته آئيڊيلي چيرٽي زيرو تي هلي وڃي، ڊولپمينٽ هجي. نه پر هن خيرات تي ته پوء ڪونه گهٽبو نه انگ. سو اهو پوليٽيڪل پارٽيز جي اسٽريٽجيز ۽ ويزن جو سوال آ نه. دنيا سڄي ۾ پاورٽي هوندي آ، آمريڪا ۾ به آهي، ائين ناهي. برطانيا ۾ سوشل سيڪيورٽي تي ماڻهو هلن ٿا. پر هو ائين نٿا رکن ته ماڻهو مستقل ان سوشل سيڪيورٽي تي هلندا. سوشل سيڪيورٽي تي جيڪو ماڻهو پئسا وٺندو آهي نه برطانيا ۾ ان جي پوري ڊيٽا هوندي آهي. ان کان اهو سوال هر مهيني ٽي مهيني يا هڪڙي فريڪوئنسي هوندي آهي ته تو ان وچ ۾ گهڻين جاين تي اپلاء ڪيو. بلڪه ان کي هو اپرچونيٽيز ڪميونيڪيٽ ڪندا ته فلاڻي جاء تي اپرچونيٽي آئي آهي تون وڃ اسان توکي فيسليٽيٽ ٿا ڪيون. هو ماڻهن کي تا قيامت خيراتن تي نه رکندا آهن. ٻي ڳالهه اها ته جيڪا هي سبسڊيز آهن يا چيرٽيز آهن اهي مثال ليٽن آمريڪا جو ماڊل ڏسو نه ميڪسيڪو ۽ برازيل ۾ به اها شيء هلي آهي هنن ان سان گڏ ڊولپمينٽل ٽارگيٽس رکيا هنن چيو ته ڀئي اسان هزار رپيا يا پندرهن سو يا جيڪا به هنن جي سائيز آهي اها ڏينداسين لنڪ ڪيو هيومن ڊولپمينٽ سان جيئن ماڻهن کي اها سبسڊي ملي پر اها سبسڊي چيرٽي طور نه ملي اها ڪنڊيشنڊ هجي ٻي ڊولپمينٽ سان ته جيڪر توهان ان ٽارگيٽيڊ سبسڊي کي ڊولپمينٽ سان ڪنيڪٽ ڪريو ته پوء ته شاندار شيء آهي. پر رڳو ان لاء ڏيندا وتو. هاڻي ڪورٽ ۾ ڇا انڪشاف ٿيو آهي ٽيون ڏينهن تان اخبار ۾ پڙهو ته پير مظهر صاحب اهو چئي چيو چيو ته هي ويڪنسيون ڪري نوڪريون ڏيو ڇو ته اليڪشن ويجهي آهي. مون کي ٻڌايو ائين ڊولپمينٽ ٿيندي آهي؟ تان 16,000 اساميون ڪوڙيون ڪريئيٽ ڪري ۽ هي ڪهڙو ملڪ آهي جتي ڪير پڇڻ وارو تيار ڪونهي پارٽي ويٺي آهي ڪورٽن ۾ اعترافي بيان پيا اچن پارٽي جي قيادت ڪٿي آهي ڪنهن چيو ته هي جرم اسان ڪيو آهي ڪنهن چيو ته اسان هنن کي ڪيئن هينڊل ڪنداسين ڇا ائين انڊپينڊنٽ رياستون آهن ڇا هر وزير وٽ جيڪو جيئن وڻي سو ڪري ڪو قانون قاعدو ڪو ضابطو ڪو پڇاڻو ڪو سسٽم ڪو آهي جي هجي ها ته ائين ڪو تهان ته پنهنجي اداري ۾ ڇهه ماڻهو ته رکي ڏيکاريو 16,000 ته وڏي ڳالهه آهي تهان مون کي ڇهه ماڻهو ته رکي ڏيکاريو هن اداري ۾ آهي پاسيبل هي هي انڌير نگري آهي جنهن جي ڪري اهو سڀ ڪجهه آهي اسان جو اختلاف راء ان انڌير نگري تي آهي. نه ڏسو هاڻي وري ڳالهه وري به اوڏانهن هلي ويندي تهان چئو ٿا ته ٺيڪ آهي چيريٽي هجڻ کپي انڊسٽريز لڳن، ٻيا پراجيڪٽ شروع ٿين، وري جيڪڏهن ان پاسي وڃون ٿا ته اتي انهن وٽ جواز آهي ته اسان وٽ جيڪو توانائي جو بحران آهي، انڊسٽريون لڳايون هلنديون ڇا تي، ان لاء پاور ڪٿان ايندو؟ سائين ڳالهه ٻڌو، پاور جو جيڪو مسئلو آهي اهو وري هڪڙو پورو الڳ ڊبيٽ آهي ان تي اسان ڳالهائي سگهون ٿا پر ائين ناهي ته ڪو توانائيء جا متبادل ڪونهن. هي سڄي انڊسٽري ڪا هن واپڊا انهن جي بجلي تي ٿي هلي ڇا؟ توهان کي ڪراچي ۾ ڪئي انڊسٽريز نظر اينديون جن پنهنجا انڊپينڊنٽ پاور سپلاء جا ننڍا يونٽس لڳايا آهن. اهو هاڻي توهان کي الو آهي هر انڊسٽريء کي ته پنهنجي انڊسٽريل نيڊ ميٽ ڪرڻ لاء سولر پاور ڪامن ٿيندو پيو وڃي ان جا طريقا موجود آهن. پئي انڊسٽري هي جا ڪا ٻي سڄي ملڪ ۾ هلي پئي. هيڏي پاور جي بحران جي باوجود توهان پٺين پنجن سالن ۾ کڻو پاڪستان جي ايڪسپورٽ وڌي آهي گهٽي آهي؟ ڪٿان پئي ايڪسپورٽ اچي پراڊڪشن ٿئي پئي نه ڪٿي نه ڪٿي ڪنهن نه ڪنهن ڪنڊ ۾ هو جيڪر پاور ڪونهي ته ان پاور سپلاء ڪرڻ جا يا پراسيسز هاڻي ته صوبن وٽ ارڙهين ترميم کان پوء ايترا اختيار آهن ڪنهن جهليو آهي ته هڪڙو پاور هائوس پنهنجو لڳايو ڪا منع آهي ڇا آئين ۾ تهان به ته ڪو جيڪر گڏاڻيء ۾ هو چائنا کان وٺي اچي پاور لڳائي سگهي ٿو پلانٽ جيڪر پنجاب ۾ لڳائي سگهي ٿو ته سنڌ جي وٽ ته هيڏو ڪوئلي جو رچ نصير صاحب ذخيرو پيو آهي. بدقسمتي ته اسان جي اها آهي ته نيون صنعتون لڳن ان کان ته نوري آباد ۽ ٻيا جيڪي ها صنعتي علائقا ايگزسٽنگ اتان صنعتي سڀ ايريا ويون نه صنعتون ڏسو منتقل ٿيون آهن پرابلم اهو پنجاب آهي ته جڏهن پارٽي جي قيادت ماڻهن کي ميسيج اهو ڏي ته اسان توهان کي روزگاري ڏينداسين جو توهان کي سرڪاري نوڪري ڏينداسين توهان هي مائنڊ سيٽ جو مسئلو آهي هي ريسورسز جو مسئلو ڪونهي پنجاب ڇا ٿو چئي پنجاب چئي ٿو آئون روزگار جون اپرچونٽيز ڏيندس پورهيو ڪيو هي انڊسٽري هي سکيا جو مرڪز هي ايڪسپورٽ جا دروازا، هي گلف ۾ نوڪريون، هنن هڪڙو پورو سسٽم ڊولپ ڪيو آهي. سرڪاري نوڪري ڪونهي پنجاب. سرڪاري نوڪري تي ڊپينڊنٽ ڪونهن. سرڪاري نوڪري به آهي پر اتي توهان ٻڌو آهي ته ڪنهن وزير آرڊر ورهايا 16,000 نوڪريون 20,000 نوڪريون ڪوڙيون ورهائن يا سفارشي پرچن تي نوڪريون ڏين. حرام. ايڪڙ ٻيڪڙ ٿيندا هوندا مان نٿو چوان ته زيرو پر هي جيڪو پاڻ وٽ سنڌ ۾ اسان ڏسون ٿا اهو ته مان ڪنهن صوبي ۾ ڪونه ٿو ڏسان. چلو ٽائيم ٿيو هڪڙي ٻئي بريڪ جو. نارين هلون ٿا بريڪ تي اسان سان گڏ رهجو. ناظرين پروگرام ۾ ٻيهر ڀليڪار. نصير صاحب هاڻي ڳالهيون ته سڀ پنهنجي جاء تي آهن توهان سنڌ ۾ ڏسو جيڪا ايجوڪيشن جو توهان پاڻ ذڪر ڪيو هاڻي ته 16,000 ماستر رڳو سياسي بنيادن تي جايون به نه هيون ڀرتي ٿي ويا اها هڪڙي الڳ شيء آهي پر اسان وٽ جيڪو اوور آل ايجوڪيشن جو سسٽم آهي ڪاپي ڪلچر آهي ٻيا جيڪي معاملا آهن ان ۾ اهي نوجوان جيڪي ميرٽ تي اچن ٿا جيڪي هن وقت ڊپريشن جو شڪار آهن جن کي ڪا به سپورٽ ڪونهي جيڪا حڪمران پارٽي آهي ان جي اهي انهن وٽ ڪهڙو رستو آهي هو ڪيڏانهن وڃن هن وقت اسان کي ڪو هونء ته رستو نظر ته نٿو اچي. تمام اهم مسئلو آهي منهنجو خيال آهي ته سنڌ ۾ لڳ ڀڳ جيڪا 50 60 پرسينٽ آبادي آهي اها هاڻي بلو ٿرٽي ايئرس جي ايج جي آهي مون وٽ ايگزيڪٽ فگرس ڪونهن پر لڳ ڀڳ اها پروپورشن آهي اهو سڄو هڪڙو نسل اهڙي طرف ان کي هڪڙي اونداهي پئي نظر اچي ان کي ڪا ميرٽ هاڻي نظر نٿي اچي جنهن تي هو ڪمپيٽ ڪري سڀ دروازا اهل ماڻهن جي لاء توهان بند ڪري ڇڏيا آهن. سرڪار سفارشن تي به نوڪريون ڏئي ڏئي گهڻيون ڏيندي ڀلا. بلڪل. ٺيڪ آهي گهڻيون ڏيندي لک ٻه لک ٽي لک گهڻيون ڏيندي. هي ته پوري جنريشن جيڪا سنڌ ۾ پاپوليشن جو گروٿ ريٽ آهي ٽي ساڍا ٽي سيڪڙو کان ته منهنجو خيال آهي وڌيڪ هوندو هاڻي ته ان حساب سان هر سال لکين نوان جيڪي گريجوئيٽس نڪرندا هوندا اهي ڪيڏانهن ويندا ۽ نوجوانن کي منهنجو خيال آهي هاڻي مان ٻه ٽي گذارشون ڪيان جيڪي جاب مارڪيٽ ۾ اچڻ چاهين ٿا يا ايندا پهريون ٻه ٽي شيون هاڻي سمجهي ڇڏ ۽ اهي پيرنٽس کي به سمجهڻيون پونديون جيئن ٻارن کي ان ذهني فريم آف مائنڊ ۾ آڻن هڪڙو ته روزگار ۽ سرڪاري نوڪري ٻه الڳ شيون صحيح. اسان وٽ هاڻي اهو ڪامن انڊرسٽينڊنگ آهي ته روزگار معنيٰ سرڪاري نوڪري ۽ سرڪاري نوڪري به اها جيڪا ڪوشش هجي ته ڳوٺ ۾ هجي، گهر کي ويجهي هجي ۽ اڃا به ڀلو جو ان ۾ ڊيوٽي نه ڪرڻي پئي. ٻه آهن، هڪڙي اها جيڪا جتي ڊيوٽي نه ڪرڻي پئي، ٻي اها جتي جيڪا سڻڀي پوسٽ سڻڀي هجي، مال وال جتي ملي مال ان ملي مان. جام. سو هاڻي اهي جيڪو ذهني يا ذهني طور تي ماڻهن کي جيڪو ڪرپٽ ڪيو ويو آهي نه اهو سڀ کان خطرناڪ آهي. انهي مان نڪرن ماڻهو نه ته رڳو ويٺا خودڪشيون ڪندا، رڳو ويٺا پاڻ کي باهيون ڏيندا. پهرين ڳالهه اهو ذهني طور تيار ڪن پيرنٽس پنهنجي ٻارن کي پهرين ته پاڻ تيار ٿين ته هي جيڪو مان اولاد کي يونيورسٽي ۾ موڪليان ٿو ضروري ناهي ته سڀاڻي آفيسر ٿي لک ڪمائيندو بنگلا ٺهرائيندو اهو هاڻي دور آهستي آهستي ويندو ختم ٿي هي ڪرپشن جو انڌو پئسو تان ڪيستائين هلائيندو لٽ ڪيستائين هلندي سو ذهني طور تيار ڪن ٻيو ته جيڪر جن ٻارن کي آهي اهليت يونيورسٽيء ۾ پڙهڻ جي سمجهن ٿا ته انهن ۾ پوٽينشل آ ته پوء ته انهن کي يونيورسٽي ۾ موڪلين نه ته بهتر متبادل اهو آ ته انهن کي اسڪل ڊولپمينٽ ۾ لڳائين. جيڪي مارڪيٽ ۾ مڊ ليول جا ۽ ننڍي ليول جا انٽرپرينيورس آهن انهن جي جيڪا آنيسٽ انڪم آ نه اها توهان جي ويهين گريڊ جي آفيسر کان هاڻي مٿي ٿي وئي آ. توهان ڪراچيء ۾ ڪنهن به وڃي پٺاڻ جي تندور تي ڏينهن ۾ رڳو ڳڻيو ته هو گهڻو ٿو ڪمائي توهان کي اندازو ٿي ويندو. هي جيڪو پلمبر آهي، هي جيڪو اليڪٽريشن آهي، هي جيڪو موٽر مڪينڪ آهي، هي جيڪو موبائل رپيئرنگ شاپ آهي، اهي جيڪي جنهن ۾ هٿ ۽ ڪالر ميرا ٿا ٿين، ڪپڙا ٿورا ڪارا ٿا ٿين، هي جيڪو چنگچي تي ويهن ٿا، هي جيڪو رڪشائن تي ويهن ٿا، اهي جيڪي ايمرجنگ اربن ٽريڊس آهن نه، سنڌي نوجوان کي هاڻي ان ۾ وڃڻو پوندو. هاڻي خدا جي واسطي هن سرڪاري نوڪري جي جنجال مان جان ڇڏائين. ها ان پاسي جن کي ايڪسٽراآرڊنري ٽيلنٽيڊ آهن اسڪالرشپس وٺن وڃن پي ايڇ ڊيون ڪن ٻاهران پڙهي اچن ڪيترا در بند ڪندا ميرٽ جا هاڻي پرائيويٽ سيڪٽر به گرو ڪري ٿو سرڪار جيڪر ناانصافي ڪندي ته اهي نوجوان پرائيويٽ سيڪٽر ۾ هليا ويندا ڪٿي نه ڪٿي کوڙ رستو ٺاهي وٺندا. نوڪريون آهن پرائيويٽ سيڪٽر کوڙ ۾. نوڪريون آهن بدقسمتي آهي ته ان جي لاء جنهن ڪمپيٽيٽو ايج جا توهان کي انسٽيٽيوشنس کپن اهي هنن تباهه ڪري ڇڏيا آهن صحيح. سڀ دروازا بند آهن. بلڪل. ڪمپيٽيٽو ايج جا جيڪي سٺا ادارا آهن سي ٿورا گهڻا توهان کي ملندا يا ته ڪراچي ۾ جيڪي پرائيويٽ سيڪٽر جا آهن يا پوء پنجاب ۾ آف ڪورس آهن ايون پختونخوا ۾ تمام سٺا ادارا آهن يا پوء وري جيڪو افورڊ ڪري سگهو پاڪستان کان ٻاهر ٻاهر وڃي پڙهائي. توهان کي ٻڌايان هتي جون جيڪي اسلام آباد جون يونيورسٽيون آهن گهٽ ماڻهن کي خبر آهي جيڪي ٿوري مڊ ليول جا ادارا آهن نمل وغيره انهن ۾ سال تي انهن جو خرچ رهائش کاڌو پيتو ۽ فيون ڪهڙي به طرح ان کان مٿي ناهي جيڪو اتي توهان سنڌ يونيورسٽي ۽ ميران يونيورسٽي ۾ توهان جو خرچ ٿئي ٿو يا ايگريڪلچر يونيورسٽي ۾ خرچ ٿئي ٿو. اهو ماڻهن جو خيال آهي ته ڪو هتي وڏا لک کپن، ائين ڪونهي ڪو. ٻن شين تي محنت ڪرڻي آهي ڊگري کان علاوه. ڊگري سان هاڻي ڪم صرف نٿو هلي. ڪمپيوٽر جا توهان کي بيسڪس جيڪي آهن نه اهي سٺا اچڻ گهرجن، بيسڪ پروگرامس. ان کان پوء توهان جي انگلش تي توهان کي محنت ڪرڻي پوندي، بيشڪ ٽيوٽر رکڻو پئي. هي جيڪي مهانگا ڪپڙا سنڌي نوجوان ۽ سونيون چينون ۽ اهي پائي گهمن ٿا ۽ ٻيا جيڪي گاڏين تي خرچ ڪن ٿا ۽ گهرن ۾ اسان مهانگن شين تي خرچ ڪيون ٿا رڳو چانهه ۽ سگريٽ جو خرچ بچائي به جيڪر ٻار جي رڳو انگريزي جي ٽيوشن ٺيڪ لڳائي وٺون ته اهو سڀاڻي ڪنهن انٽرويو ۾ ڪٿي ڪمپيٽ ڪري سگهي. سو ٿورڙو اسان کي پنهنجو ذهني طور تي اسان کي حل ڳولڻا پوندا اسان ويٺا رڳو ماتم ڪريون ته حڪومت ٺيڪ نٿي ڪري ان سان سنڌ ڪيڏانهن ويندي اهي الٽرنيٽس مون کي نظر اچن. چلو اهو ته ٿيو ان پاسي ته والدين جو اسٽوڊنٽس جو سوسائٽي جو ڪردار ڪهڙو هجي جيڪو پاڻ بنيادي شيء ڳالهائي ڳالهه ڪئي پئي شروع ۾ به ته ميڊيا سول سوسائٽي اهو ڪردار پنهنجو ادا ڪري پئي حڪومت جيئن به آهي جيئن انهن کي هلائڻي آهي تيئن هلائين پيا اسان کي ان تي اعتراض هوندا تمام گهڻيون غلطيون آهن ڪرپشن به آهي ٻيون شيون آهن اها شيء آهي اهو جيڪو خال آهي اهو ڪير ڀريندو ڪيئن ڀريندو اهو متبادل قوت ڪٿان ايندي ان لاء ڇا ڪرڻ کپي؟ توهان سياسي خال جي ڳالهه ڪيو ٿا اهو هڪڙو تمام وڏو سوال آهي. هاڻي سچي ڳالهه اها آهي ته متبادل بنجڻ جي جيڪر ڪنهن وٽ صلاحيت سنڌ ۾ هن وقت آهي ٻيون ته اسان مين اسٽريم پارلياماني پاليٽڪس ۾ سچي ڳالهه آهي مان مايوس آهيان جيڪي ڌريون ويٺيون آهن مون کي انهن ۾ ڪا به هوپ ڪانه ٿي نظر اچي جيڪي هينئر اسيمبلي ۾ آهن. نيشنلسٽ ڌرين وٽ اسپيس آهي I don't know هو ڇونه ٿا انهن ريئلٽيز کي سمجهن ڇونه ٿا پاڻ کي بدلائن پر جيڪر اهي ٿورو سيريس ايفرٽ ڪن هينئر توهان ڏٺو پٺي اليڪشن ۾ 10 جماعتي اتحاد ٿيو پوء هاڻي ان سان اسان پرنسپلي ايگري ڪيون يا ڊس ايگري ڪيون اپروچ غلط هئي اهو ڪيئن ٽريپ ٿيو اهو هڪڙي وڏي ڪهاڻي آهي بلڪل. پر جيڪر ان مهالو پير پاڳاري جي پٺيان نه به لڳن ها اهي جيڪي چار پنج وڏيون سنڌي جون قومپرست جماعتون نه اهي جيڪر رڳو گڏجي ڪنهن هڪڙي فورم تان پنهنجا ئي ڪينڊيڊيٽ گڏ لانچ ڪن ها نه ته شايد صورتحال ڪجهه مختلف هجي ها مان نٿو چوان ته ڪو تمام وڏي مختلف هجي ها آئون وري به ريسپيڪٽ ڪندس پيپلز پارٽي جهڙي به آهي پر ماڻهن جي ووٽ سان آئي آهي اسان کي اها ڳالهه ريئلٽي مڃڻي پوندي. ڊيموڪريٽڪ اسپرٽ اهو آهي. مان ان سان اختلاف رکندس پر هن کي جيڪو ڊيموڪريٽڪ رائيٽ مليو آهي ان جي ريسپيڪٽ به اسان کي ڪرڻي آهي ته اهو ڊيموڪريٽڪ اسپيس هن جون ٻيون ڌريون ماڻهن وٽ وڃن. هڪڙو ته وڏو مسئلو آهي نيشنلسٽ پارٽيز جي سڄي اپروچ ۾ سيريس مسئلا آهن ته هڪڙو الڳ پروگرام ڪري سگهون ٿا ڪيئن هو پنهنجي پاڻ کي اليڪٽورل پاليٽڪس جا رڪوائرمينٽس ڪجهه ٻيون آهن ان جي لاء پاڻ کي ٿوري ڊائريڪشن ۽ الائنمينٽ ٺيڪ ڪرڻا پوندا ان طريقي سان نيشنلسٽ پاليٽڪس جيڪر پارليامينٽ ۾ ويندي ته اها نتيجا نه وٺي سگهندي سو اهو اسپيس ته اويليبل آهي. هاڻي تاريخ جي دوران جڏهن به ويڪيوم ٿئي ٿو ته هڪڙا الٽرنيٽس ڪنهن نه ڪنهن پراسيس مان نڪرن ٿا. مون کي خبر ناهي سڀاڻي الٽرنيٽ ڪير ٿيندو ۽ ڪيئن ٿيندو پر مان ان مان مايوس ڪونه آهيان. سنڌ جي سوسائٽي هڪڙي ڏاڍي پوليٽيڪلي ڊائنامڪ سوسائٽي آهي. مان چوان ٿو الٽرنيٽ نڪرڻ تائين رڳو سنڌ جا ماڻهو سجاڳ ٿي انهن ماڻهن کان رڳو پڇاڻا به ڪرڻ شروع ڪري ڇڏن نه. منهنجي نظر ۾ متبادل پارٽي نه پر متبادل سنڌ جي ماڻهن جو سوچ جو انداز آهي. متبادل سنڌي ماڻهن جو ان اڪائونٽيڊ ووٽ ڏيڻ جي بجاء اڪائونٽبلٽي جي بيسس تي ووٽ نه پر ڏيڻ ان آهي. کي به ته ڪير سهيڙيندو ته سهي ڪٿي گڏ ڪندو ان قسم جو يار فورم يا ماڻهو به ته ڪجهه هر ماڻهو ريسپانسبلٽي کڻن ڏسو توهان اسان اڪيلي سر ڪو ماڻهو ڪجهه ڪرڻ لاء تيار آهي نه تان ڏسو پارٽي جي اندر رڳو مان چوان ٿو ته بدقسمتي آهي ته جن ماڻهن کي ڪن کي 4 لک ٿا ملن ڪن کي 4 روپيا ٿا ملن اسان سڀ ماڻهو پنهنجي خسيس مفادن جي ڪري پنهنجي پنهنجي خول ۾ چپ ڪري ويهي ٿا رهون. سو جيڪر سنڌ جو ماڻهو انهي تبديليء جو حصو ٿيڻ لاء تيار ڪونهي ۽ اهو ويٺو چئي ته سائين تبديلي اچي پر تبديلي ڪو ٻيو اچي آسمان مان آڻي ۽ مان ويهي گهر ان کي ٻنهي اخبار ۾ پڙهان ته مون وٽ تبديلي اچي وئي ته پوء ائين تبديلي ڪانه ايندي. پوء دنيا ۾ وڏيون شاندار قومون تاريخ ۾ ختم به ٿيون. اسان کي ان غلط فهمي ۾ نه رهڻ گهرجي. هي ايڪيهين صديء جي دنيا آهي، هي ڪٽ ٿروٽ ڪامپيٽيشن جو دور آهي. هتي اهليت، ڪامپيٽنس ۽ ان قسم جي ئي وکر سان قومون زنده رهنديون. نه ته پوء اها غلامي آ، پوء ڪندا رهون. چلو نصير صاحب اڃا ڳالهيون ته کوڙ ڪرڻ جهڙيون آهن جيڪي ڪري سگهون ٿا پر پروگرام جو ٽائيم ختم پيو ٿئي توهان جي مهرباني توهان آيو ۽ هن اهم اشو تي توهان اسان جي به رهنمائي ڪئي اسان جي ناظرين جي به رهنمائي ڪئي ناظرين نصير ميمڻ صاحب جون ڳالهيون توهان ٻڌيون اوور آل سنڌ جي حوالي سان اسان ڳالهه ٻولهه ڪئي اڄوڪي هن پروگرام ۾ ۽ اسان چاهيون پيا ته سنڌ ۾ جيڪي اشوز آهن اهي انهن جي نشاندهي ته هميشه ٿيندي رهي ٿي پر اهي حل ڪيئن ٿيندا، ان لاء ڇا ڪرڻ کپي، سنڌي ماڻهن جو ڪردار، سياسي پارٽين جو، سول سوسائٽي جو، ميڊيا جو اهو ڇا هئڻ کپي. ظاهر آهي هن هڪڙي پروگرام ۾ اسان سڀني شين کي ڪور نه پيا ڪري سگهون پر پوء به اسان ڪوشش ڪئي ته جيتري حد تائين اسان شين جي وضاحت ڪري سگهون اها اسان بلڪل ڪوشش ڪئي آهي. ايندڙ پروگرام تائين ڏيندو اجازت. الله وحي.